اپݨے رحمت دے پہلو جھکا ݙے، اف تک وی نہ آکھ۔ تیکوں نہیں پتہ کہ پیو ماء دے تیݙے اتے کتنا احسانات ہن۔ تیکوں نہیں پتہ کہ پیو ماء دی کتنا قدر ہے، کتنا۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دے ہک دور اچ نا، صحابی دے دور اچ ہک بندہ اپݨی اماں کوں ملک شام وچوں چا کے آیا ہا تے طواف کیتا ہاسی، چاتی رہ ڳئے، صفا مروہ کرائس، چاتی رہ ڳئے، عمرہ کروائے سی، مونڈھے تے چا کے۔ ہک صحابی رسول کے پچھدے، میں اپݨی اماں دا حق ادا کیتے خدمت دا یا نمیں کیتا؟ اوں آکھے، وے توں کیا سمجھی ودائیں؟ جیڑھے لحظے وچ توں اماں دے پیٹ وچوں ٻاہر آیا ہاویں، تے تیݙے ٻاہر آوݨ نال تیݙی اماں کوں جیڑھا درد زہ تھیا ہا، اڄاں تک تے تیں اوں درد دا وی کفارہ نہیں ݙتا۔ اڄاں تک تے او تکلیف وی تیں ادا نہیں کیتی۔ توں اندئیں کھلے مریندئیں۔ اپݨی اماں ٻڈھڑی کوں، ٻال بندہ کت واسطے منگدے، اولاد بندہ کت واسطے منگدے؟ ٻڈھیپے اچ ہی تساں اولاد دا سہارا نہ بݨو، اپݨے پیو ماء دا سہارا نہ بݨو۔ نہ اوندے کپڑے صحیح ہن، نہ اوندا کھاݨا صحیح ہے، نہ اوندی دوائی دا کوئی اہتمام کریندے او، تہاݙی دکانداری دا کیا فائدہ، تہاݙے کاروبار دا کیا فائدہ، تہاݙے پیسے دا کیا فائدہ؟ اللہ تعالیٰ نے فرمایا، میرے نبی انہیں کوں ݙس ݙیو، جیڑھیاں چیزاں میں انہاں کوں وصیت پیا کرینداں۔ پہلی چیز ہے کہ تساں شرک نہیں کرݨا، ݙوجھی چیز ہے کہ پیو ماء دے نال بھلائی کرݨی ہے، تریجھی چیز ہے، ولا تقتلوا أولادكم من إملاق۔ نمبر 3، تساں اپݨے اولادیں کوں روزی دی وجہ توں قتل نہیں کرݨا۔ قتل نہیں۔ مولوی صاحب، سلام علیکم۔ بکھ بڑی ہے، غربت بڑی ہے مولوی صاحب۔ ٻال اساں اپݨا ختم کرا سڳدے ہیں۔ بھئی تیں ٹھیکہ چاتے ٻال دا، جیں پیدا کیتے اوں روزی دا وعدہ کیتے۔ او ڄاݨے اوندا کم ڄاݨے۔ تیں پالݨے وے ڳبھروآ، شکل ݙٹھی اپݨی پالݨ والی، موذیا، نشائیا، جواری، شرابیا، توں ٻال کوں پلیسیں، تیݙی جرات ہے؟ توں اپݨے ٻال کوں پلیسیں؟ اے میݙا اللہ ہے، جیڑھا پیدا کر سڳدے، او روزی دا وعدہ وی کر سڳدے، او آپ پلیسی۔ کئی ݙٹھن سے ٻال جنہیں دے ڄمدے ہی انہاں دی اماں فوت تھی ویندی ہے، ڄمدے ہی انہاں دے ابے فوت تھی ویندن۔ او ولا ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ذلكم وصاكم به، ذلكم وصاكم به لعلكم تعقلون۔ وصاكم به، وصیت، تاکید۔ ہݨ ایندے اندر کیا ہے؟ اللہ آپ وی آکھ سڳدا ہا کہ لوکو آؤ جمع تھیوو، میں تہاکوں کجھ وصیت کرݨا چاہنداں۔ اللہ آپ وی آکھ سڳدا۔ لیکن اللہ نے اپݨے پیغمبر کوں فرمائے، تساں ساݙی طرفوں وصیت پچاؤ۔ ایندا مطلب ہے جب تک نبی پاک دی زبان دے ذریعے کوئی چیز نہ پہنچے ہا، او ساݙے واسطے او تئیں دین نہ بݨ سڳدی ہے۔ کوئی چیز وی اگر دین بݨی ہے، او نبی پاک دی زبان دے ذریعے ہی بݨی ہے۔ اللہ ول حکم ݙیندا ہا نبی پاک کوں، اتھاں وی ایہو کجھ ہے، قل، تساں فرما ݙیو، تساں انہیں کوں آکھو۔ اے میرے محبوب، قل، فرما ݙیو، تعالوا، انہیں کوں سݙو، تعالوا، تعال، ارتے آؤ۔ تعالوا، تساں تے آئے ٻیٹھے ہو نا، سݙݨ دی لوڑ ہی نہیں پئی تہاکوں۔ تعالوا، آؤ، ارتے آؤ۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کیڑھے پاسے آؤں؟ اللہ فرمیندے، میرے نبی، انہیں کوں آکھو، آؤ، أتل، میں تلاوت کرینداں، ما حرم ربكم، او چیزاں تہاکوں پڑھ کے سݨینداں، تہاݙے سامݨے تلاوت کرینداں، جیڑھیاں چیزاں تہاݙے رب نے تہاݙے اتے حرام کر ݙتن۔ آؤ، میں تہاکوں او چیزاں پڑھ کے سݨینداں جیڑھیاں اللہ نے تہاݙے اتے حرام کیتن۔ انہاں دے نیڑے نہیں ونڄݨا۔ یعنی اللہ نے تاکید کیتی ہے جنہیں چیزیں دے بارے۔ ہݨ غور کرو ذرا، اتنا وقت نہیں، بس صرف سادہ ترجمہ کر کے بات ختم۔ نبی کریم علیہ السلام نے لوگیں کوں، اپݨی امت کوں مخاطب فرمائے کہ میکوں میݙے اللہ کریم نے فرمایا، اپݨی امت کوں سݙو تے اپݨی امت کوں تاکید فرماؤ تے ساݙی طرفوں وصیت انہیں کوں سݨاؤ تے انہیں کوں پڑھ کے ݙساؤ کہ رب نے تہاݙے اتے کیڑھی کیڑھی شے حرام کیتی ہے۔ جی سوہݨیو، کیڑھی کیڑھی شے حرام ہے؟ اللہ پاک نے فرمایا، میرے نبی، پہلی ڳالھ انہاں کوں ݙسو، ألا تشركوا به شيئا۔ پہلی ڳالھ ہے کہ تہاݙے اتے شرک حرام ہے، تساں اللہ پاک نال کہیں چیز دے بارے وی شرک نہیں کرݨا، اللہ دا شریک نہیں بݨاوݨا، کہیں ذات کوں وی اللہ دا شریک نہیں بݨاوݨا، تے کہیں پیغمبر کوں وی اللہ دا شریک نہیں بݨاوݨا، کہیں حجر کوں وی اللہ دا شریک نہیں بݨاوݨا، اللہ دی ذات دا کہیں کوں بھائیوال نہیں بݨاوݨا، تے اللہ دیاں صفتاں تساں غیریں اچ نہیں پاوݨا۔ تے پہلی وصیت ہے کہ اللہ ولوں کہ تساں شرک نہیں کرݨا۔ شرک دا خیال کرݨے، شرک تہاݙے اتے حرام ہے۔ جیڑھا بندہ شرک کر کے آوے، اللہ اوندے گناہ معاف نہیں کریندا۔ باقی جیڑھے گناہ کر کے آسی، میں اللہ چاہساں تے اوندے سارے گناہ معاف کر ݙیساں۔ لیکن اگر او شرک کر کے آیا، میݙے مقابلے اچ جھوٹے معبود بݨا کے آیا، میݙے مقابلے اچ اگر جھوٹے خدا بݨا کے آیا، میں اللہ کائنا معاف کریساں۔ میں اللہ دی وصیت ایہے کہ شرک تہاݙے اتے حرام ہے، لہذا میرے محبوب، اپݨی امت کوں سݙ کے ݙسا ݙیو، ألا تشركوا به شيئا، اڄ دے بعد تساں اللہ نال کہیں کوں شریک نہیں بݨاوݨا۔ پہلی ڳالھ، شرک نہیں کرݨا۔ دربار، مزار، قبر، انہیں سارے کوں بیت اللہ دے مقابلے اچ نہیں کرݨا۔ پوجا پاٹھ، عبادت، جھکݨا، سجدہ، اے صرف اللہ دا حق ہے۔ اللہ دے علاوہ بندہ کہیں دے اڳوں نہیں جھک سڳدا۔ نبی علیہ السلام فرمائے، اگر اللہ دے علاوہ غیر دے اڳوں جھکݨ دی تھوڑی بہت وی گنجائش ہوندی، نبی علیہ السلام فرمائے، میں حکم ݙیواں ہا عورت کوں کہ او اپݨے شوہر دے اڳوں جھکے تے سجدہ کرے۔ جب عورت اپݨے، کیونکہ شوہر عورت واسطے مجازی خدا ہوندے، عورت جب اپݨے مجازی خدا واسطے نہیں جھک سڳدی، تے تہاکوں کہیں اختیار ݙتے کہ تساں رب دے مقابلے اچ، سجدہ رب دا حق ہے، جھکݨا رب دا حق ہے، پکار رب دا حق ہے، ند، ند معنی سݙݨا، ہکل مارݨا، اے رب دا حق ہے۔ لہذا شرک نہیں کرݨا۔ مشکل کشا، حاجت روا، غوث اعظم، غریب نواز، رب کوں منݨے۔ اللہ نال کہیں کوں شریک نہیں کرݨا کہ اے ٻہوں کجھ کر سڳدے، اے ٻہوں کجھ، بندے کجھ نہیں کر سڳدے۔ اے پہلی وصیت ہی وے اللہ دی۔ 10 باتاں ݙسݨیاں میں، تھوڑا جیہاں توجہ کرن۔ ہک ہک بات کوں کھولاں تے رہ ویسن۔ نبی کریم علیہ السلام اپݨی، اے ہݨ تساں ڳݨدے وی ہو، ڳݨدے ہو۔ پہلی چیز جیڑھی اللہ نے حرام کیتی ہے، او کیا ہے؟ شرک۔ ڳݨدے ہو سارے، پڑھے لکھے ٻیٹھے، کہ اڄ دے بعد کیا نہیں کرݨا؟ تہاکوں کوئی بندہ پچھے، پینتری بلاک ڳئے ہوے، کیا سݨ آئے ہو؟ تساں آکھو انہیں کوں سورۃ انعام، آیت نمبر 151، آیت نمبر 152، آیت نمبر 153، اٹھواں سپارہ، انہیں ترائے آیتیں دا خلاصہ اور ترجمہ سݨائے۔ ول اپݨی بیوی دے کٹھے ٻہہ کے قرآن کھول کے سݨاؤ، اپݨی بیٹی کوں سݨاؤ، اپݨے دوست کوں سݨاؤ، اپݨے گاہک تے کسٹمر کوں سݨاؤ، اپݨے بھائی کوں سݨاؤ، اپݨی بھیݨ کوں سݨاؤ، اپݨی اولاد کوں سݨاؤ۔ ایویں ہی اللہ دی وصیت عام تھیسی، ہر بندے تک پہنچسی، تبدیلی آسی۔ پہلی بات ہے کہ تساں شرک نہیں کرݨا۔ قرآن پڑھدا ٻیٹھاں، نال ترجمہ ٻیٹھا کرݨا۔ ألا تشركوا به شيئا، اڄ دے بعد تساں ذرہ برابر وی شرک نہیں کرݨا، مکھی تے مچھر دے برابر وی اللہ دے مقابلے چ غیر دے ناں تے کجھ نہیں کرݨا۔ اڳلی بات تے غور کرو، اللہ نے فرمائے، وبالوالدين إحسانا۔ اے میرے نبی، انہیں کوں ݙس ݙیو، ماں باپ دی نافرمانی تہاݙے تے حرام ہے، لہذا میں اللہ کریم دی وصیت ایہے جو پیو ماں نال احسان کیتا کرو، ابے اماں نال چنڳائی کیتی کرو، ابے اماں نال بھلائی کیتی کرو۔ بھلائی دا مطلب اے نہیں کہ میݙے دماغ اچ پیو ماں دی ڳالھ نہیں آندی، میں کیویں مناں، میݙے عقل اچ بات نہیں آندی، میں کیویں مناں۔ اللہ آہدے پیو ماں دی بات، پیو ماں دا فیصلہ تہاݙے عقل کوں لڳے نہ لڳے، تہاݙا حق بݨدے، تساں پیو ماں نال بھلائی کرو۔ بھلائی اوندے نال کریندی ہے جیڑھا تہاݙے نال زیادتی کرے، بھلائی اوندے نال کریندی ہے جیڑھا تہاݙے نال برائی کرے، بھلائی اوندے نال کریندی ہے جیڑھا تہاݙے نال برائی کرے۔ پیو ماں تے تہاݙے نال چنڳائی کریندے ہن۔ اللہ پاک نے فرمایا، میرے محبوب، شرک میں اللہ نے انہاں تے حرام کیتے، انہاں کوں آکھو شرک نہ کیتا کرو۔ نمبر 2، میں اللہ نے پیو ماں دی نافرمانی وی حرام کر ݙتی ہے، لہذا اڄ دے بعد اپݨے پیو ماں نال احسان کیتا کرو، چنڳائی کیتی کرو، بھلائی کیتی کرو۔ اے اللہ حقیقی رب ہے تے پیو ماں جیڑھے نے مجازی رب ہن۔ جیویں اللہ نال شرک حرام ہے، ایویں پیو ماں دا باغی بݨنا وی حرام ہے۔ میں اللہ پاک تہاکوں وصیت کرینداں، اللہ دی وی قدر کیتی کرو تے پیو ماں دی وی قدر کیتی کرو۔ کتنی باتاں تھی ڳئے؟ ٻولو۔ اللہ دی وی قدر کرو، شرک حرام ہے۔ پیو ماں دی وی قدر کرو۔ پیو ماں کوں اللہ اولاد کیوں ݙیندے؟ تاکہ ٻڈھیپے اچ پیو ماں پڄن تے اولاد اوندا کیا بݨن؟ ٻولو۔ سہارا۔ او آہدن ہک پتر اپݨے ٻڈھڑے پیو کوں نا جنگل اچ سٹݨ آیا ہا تے سردی بڑی ہئی تے اوندا نکڑا پتر ہی نال ہئی۔ تے او ݙاݙا ٻڈھڑا آکھݨ پئے ڳئے پتر کوں، پترا میکوں سٹیندا پئیں، میکوں سردی ٹھڈ بڑی لڳسی، کوئی میݙے اتے چادر وی سٹی ونڄ۔ اوں ول اپݨے پتر کوں دھرکایا بھئی پترا ونڄ گھر گھروں چادر چا آ تاکہ تیݙے ݙاݙے کوں پوا سٹوں۔ او جیلے گھر ڳئے، او چادر کوں پاڑیس، ݙو ٹکڑے کیتن سی، ہک ٹکڑا چاتی آئے، ہک رکھی آئے۔ آ جی ابا، اے چادر ہے۔ اوں آکھے، پتر ادھی چا آئیں، ادھا پاڑ آئیں، ایں کیوں؟ اوں آکھے، ابا جی، ادھا ٹکڑا ودھ رکھی آیاں، کیونکہ جیلے تساں ٻڈھڑے تھیسو، ول تہاکوں جیلے سٹݨ آساں، ول تہاکوں ہی تے پواوݨی پوسی۔ اللہ تعالیٰ نے فرمایا، تہاکوں سمجھ آ ڳئی ہوسی ڳالھ؟ نہیں آئی سمجھ؟ بس میں اگر ایکوں کھولݨ چاہاں، ڳالھ کھلدی ہے، لیکن سیاݨے او، سمجھ آ ڳئی ہوسی۔ تساں وی ٻڈھڑا تھیوݨا ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا، میرے نبی، انہاں کوں ݙس ݙیو، شرک تہاݙے اتے حرام ہے، شرک تہاݙے اتے حرام ہے، شرک نہیں کرݨا تے پیو ماں دی نافرمانی نہیں کرݨی۔ کئی پیو ماں ہن شودے ݙکھی ہن، ݙکھی ہن شودے۔ ٻانہہ بھن سٹی ہے ابے دی۔ میکوں ایویں چند ݙینہہ پہلے ہک ٻڈھڑی فون کیتے، شودی رو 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 کے اکبر دھوڑ آئی ہوئی۔ میں ہفتہ کھن پہلے اپݨے گھروں کہیں پروگرام تے ویندا پیام تے ٻڈھڑی ہک میݙے گھر آئی ودی۔ نال اوندے ہک بیٹی وی ہے۔ او شودی اپݨے پتریں دے ݙکھ ݙے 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 کے رو رو کے نے ذلیل ہے کہ میݙے پتر نوکراݨی کے وی زیادہ میݙے نال حشر کرن، مریندن، کٹیندن، مندے کڈھدن۔ آہدن توں مردی نہیں۔ اڄ کل تہاݙے ساݙے معاشرے سب توں زیادہ زیادتی ٻڈھڑیاں نال، پیو ماں نال کیتی ویندی ہے، جائیداد دی وجہ توں۔ اللہ آہدے حرام ہے، حرام ہے، شرک وی حرام ہے، پیو ماں دے اڳوں بڑ بڑ کرݨا تے بکواس کرݨا وی حرام ہے۔ اپݨی عقل مندی، اپݨا دانائی، اپݨا سیاݨپ اپݨے کے رکھ۔ انہیں تیݙی گندگی میلی ہے، انہیں تیݙی صفائی کیتی ہے، انہیں تیݙی نک صاف کیتن، انہیں تیݙی پلیتی دور کیتی ہے، انہاں نے تیکوں کپڑے پوائے، انہاں نے تیکوں اپݨی چھاتی دا خون پلائے۔ حیا کر، حیا کر۔ اپݨے رحمت دے پہلو جھکا ݙے، اف تک وی نہ آکھ۔ تیکوں نہیں پتہ کہ پیو ماں دے تیݙے اتے کتنا احسانات ہن۔ تیکوں نہیں پتہ کہ پیو ماں دی کتنا قدر ہے، کتنا۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دے ہک دور اچ نا، صحابی دے دور اچ ہک بندہ اپݨی اماں کوں ملک شام وچوں چا کے آیا ہا تے طواف کیتا ہاسی، چاتی رہ ڳئے، صفا مروہ کرائس، چاتی رہ ڳئے، عمرہ کروائے سی مونڈھے تے چا کے۔ ہک صحابی رسول کے پچھدے، میں اپݨی اماں دا حق ادا کیتے خدمت دا یا نمیں کیتا؟ اوں آکھے، وے توں کیا سمجھی ودائیں؟ جیڑھے لحظے وچ توں اماں دے پیٹ وچوں ٻاہر آیا ہاویں، تے تیݙے ٻاہر آوݨ نال تیݙی اماں کوں جیڑھا درد زہ تھیا ہا، اڄاں تک تے تیں اوں درد دا وی کفارہ نہیں ݙتا۔ اڄاں تک تے او تکلیف وی تیں ادا نہیں کیتی۔ توں اندئیں کھلے مریندئیں۔ اپݨی اماں ٻڈھڑی کوں، ٻال بندہ کت واسطے منگدے، اولاد بندہ کت واسطے منگدے؟ ٻڈھیپے اچ ہی تساں اولاد دا سہارا نہ بݨو، اپݨے پیو ماء دا سہارا نہ بݨو۔ نہ اوندے کپڑے صحیح ہن، نہ اوندا کھاݨا صحیح ہے، نہ اوندی دوائی دا کوئی اہتمام کریندے او، تہاݙی دکانداری دا کیا فائدہ، تہاݙے کاروبار دا کیا فائدہ، تہاݙے پیسے دا کیا فائدہ؟ اللہ تعالیٰ نے فرمایا، میرے نبی انہیں کوں ݙس ݙیو، جیڑھیاں چیزاں میں انہاں کوں وصیت پیا کرینداں۔ پہلی چیز ہے کہ تساں شرک نہیں کرݨا، ݙوجھی چیز ہے کہ پیو ماء دے نال بھلائی کرݨی ہے، تریجھی چیز ہے ولا تقتلوا أولادكم من إملاق۔ نمبر 3، تساں اپݨے اولادیں کوں روزی دی وجہ توں قتل نہیں کرݨا۔ قتل نہیں۔ مولوی صاحب، سلام علیکم۔ بکھ بڑی ہے، غربت بڑی ہے مولوی صاحب۔ ٻال اساں اپݨا ختم کرا سڳدے ہیں۔ بھئی تیں ٹھیکہ چاتے ٻال دا؟ جیں پیدا کیتے اوں روزی دا وعدہ کیتے۔ او ڄاݨے اوندا کم ڄاݨے۔ تیں پالݨے وے ڳبھروا، شکل ݙٹھی اپݨی پالݨ والی، موذیا، نشائیا، جواری، شرابیا، توں ٻال کوں پلیسیں، تیݙی جرات ہے؟ توں اپݨے ٻال کوں پلیسیں؟ اے میݙا اللہ ہے، جیڑھا پیدا کر سڳدے، او روزی دا وعدہ وی کر سڳدے، او آپ پلیسی۔ کئی ݙٹھن سے ٻال جنہیں دے ڄمدے ہی انہاں دی اماں فوت تھی ویندی ہے، ڄمدے ہی انہاں دے ابے فوت تھی ویندن، او ولا ٻالیں ٻچیں والے بݨ ویندن۔ کون پلیندے انہاں؟ کون پلیندے؟ روزی ݙیوݨ والا کون ہے؟ اماں دے پیٹ اچ کون ݙیندا رہ ڳئے روزی؟ ہے ڳبھروا، تیکوں کہیں اختیار ݙتے 5000 the doctor نال کمٹمنٹ کر کے تے ٹیکہ لوا کے تے ٻال ضائع کراویں؟ قاتل بݨدئیں۔ قرآن آہدے، اللہ آہدے میݙی وصیت ہے، چار ٻال تھیون یا 12 تھیون یا 20 تھیون، تیکوں کوئی ٹینشن نہیں۔ میݙا وعدہ ہے، ٻال ماء دے پیٹ اچ 4 مہینے دا بݨدے، میں اوندا روزی لکھ ݙیندا رہنداں۔ جتی ٻال ودھسن، اتنا تیݙی حویلی اچ روزی ودھا ݙیساں۔ اے میݙا کم ہے بھئی، میݙا کم ہے۔ نحن نرزقکم و ایاہم، نحن نرزقہم و ایاکم۔ اللہ آہدے، تہاݙے پیو ݙاݙے کوں وی میں روزی ݙتا تے تہاکوں وی میں ݙیساں۔ روزی دی وجہ توں ٻالیں کوں مارݨا۔ ݙٹھے وے اڄ کل مہنگائی ہے، بکھ ہے، کئی خبراں پڑھدے ہیں، بندہ جو اٹھے اپݨے سارے ٻال ذبح کر سٹن۔ کیوں؟ بھئی میݙے کے ٹکر کائنی، میݙے کے اٹا کائنی۔ بھئی اللہ تے بھروسہ کرو، اللہ تے توکل کرو۔ اولاد کوں بھاویں پیٹ اچ ہووے یا پیدا تھی ونڄے، ٹکر دی وجہ توں قتل نہیں کرݨا۔ کئیں منع کیتے؟ کئیں منع کیتے؟ پہلی بات ہے شرک نہیں کرݨا، ݙوجھی بات ہے پیو ماء دی نافرمانی نہیں کرݨی، تے نیکی کرݨی ہے۔ تریجھی بات ہے کہ روزی دے ݙر کے اولاد قتل نہیں کرݨی۔ اللہ پاک نے چوتھی بات ݙسائی، اللہ فرمیندے، ولا تقربوا الفواحش ما ظہر منہا وما بطن۔ اللہ آہدے خیال کرائے، فحاشی دے نریب نہ ونڄائے، بے حیائی دے قریب نہ ونڄائے، بے حیائی نہیں کرݨی، اے دور دی بات ہے۔ جتھاں بے حیائی دے آثار ہوون، اوندے نیڑے وی نہیں ونڄݨا، نیڑے وی نہیں ونڄݨا، اوندے کولوں وی نہیں پھرݨا، دور رہݨے۔ ایسی جگہ جتھاں موسیقی ہووے، ایسی جگہ جتھاں بے پردگی ہووے، ایسی جگہ جتھاں بے غیرتی ہووے، ایسی جگہ جتھاں پاݨی دی جگہ تے شراب استعمال تھیندی ہووے، ایسی جگہ جتھاں نشے تھیندے ہوون، ایسی جگہ جتھاں شرک تھیندا ہووے، ایسی جگہ جتھاں بدکاری تھیندی ہووے، ایسی جگہ جتھاں بے حیائی تھیندی ہووے۔ اللہ آہدے میݙی تاکید ہئی، میݙی وصیت ہئی، میݙا فیصلہ ہئی۔ ولا تقربوا الفواحش والفواحش ما ظہر منہا وما بطن۔ لکدی چھپدی کوئی بے حیائی ہووے، ول وی نیڑے نہیں ونڄݨا۔ ظاہری کوئی بے حیائی ہووے، ول وی نیڑے نہیں ونڄݨا۔ بند کمرے وچ بے حیائی دا پروگرام ہووے، ول وی نہیں ونڄݨا۔ اندھیرے وچ بے حیائی دا پروگرام ہووے، ول وی نہیں ونڄݨا۔ اے چار باتاں تے پنجویں بات، اللہ آہدے، ولا تقتلوا النفس التی حرم اللہ الا بالحق۔ خبردار، خبردار، ایں دنیا وچ جتنا انسان آباد ہن، اے سارے میں اللہ نے پیدا کیتن، اے جاناں بڑیاں قیمتی ہن۔ میں اللہ دی وصیت ہے، کوئی انسان کوں قتل نہیں کرݨا۔ قتل نہیں کرݨا، مارݨا نہیں۔ میݙی دھی بھیݨ اگر کہیں غیر تے آشنا نال، نا آشنا نال نکل ونڄے، میکوں اللہ آہدے تیں قتل نہیں کرݨا، تیں قتل نہیں کرݨا۔ نکل ڳئی ہے نا، تیری غیرت دا مسئلہ ہے نا، نکل ڳئی ہے۔ اڳوں اللہ آہدے میں ڄاݨاں، میرا کم ڄاݨے، میݙی قیامت دا کیا معنی، میݙی عدالت دا کیا معنی، حکومتیں دا کیا معنی ہے، میݙے قرآن دے جیڑھے فیصلے ہن انہیں دا کیا مطلب ہے؟ تیں تے اپݨی عدالت چا سجائی ہے، توں اپݨے آپ کوں خدا چا بݨائی۔ تیکوں کوئی اختیار نہیں اپݨی دھی بھیݨ کوں قتل کرے۔ پہلے تاں دھی بھیݨ دی غلطی ہے، او نہ کرے۔ اگر او کر ڳئی ہے تے اپݨا حساب آپ ݙیسی۔ جئیں تیݙی لاج نہیں رکھی، جئیں تیݙا ایہو کجھ آکھ چا، میݙا اوندے نال کوئی واسطہ نہیں۔ ڳالھ ختم۔ لیکن کہیں کوں مارݨا، قتل کرݨا، نہ میرا بھرا، ایسی غیرت دے نام تے قتل ہے، نہیں، شریعت اجازت نہیں ݙیندی۔ عدالتاں موجود ہن، کیس کرو، پرچے کرو، سزائیں ݙیواؤ۔ عدالت اگر کوئی شرعی سزا ݙیوے تاں ٹھیک ہے، اگر اسلامی حکومت ہے۔ تہاکوں کہیں اختیار ݙتے، تساں جیڑھا بندہ دل آکھے پھڑکائی آؤ، جیڑھا بندہ دل آکھے ماری آؤ؟ ولا تقتلوا النفس التی حرم اللہ الا بالحق۔ اللہ آہدے پنجویں تاکید ہیوے، میݙی وصیت ہیوے، تساں ہک ݙوجھے کوں قتل، ٻولو بھئی، شرک نہیں کرݨا، پیو ماں نال چنڳائی کرݨی ہے۔ سݨدے ٻیٹھے ہو؟ سݨدے ٻیٹھے ہو؟ تے نمبر 3، اپݨی اولاد روزی دی وجہ توں قتل نہیں کرݨی۔ نمبر 4، فحاشی دے نیڑے نہیں ونڄݨا۔ نمبر 5، کہیں بندے کوں قتل، ٻولو بھئی، ہتھ ہولا، ہتھ ہولا ذرا۔ ایویں فیس بک تے، تے واٹس ایپ تے، تے میڈیا تے ٻہہ کے تے آ پوزے ݙتن سے تے آ ڳالھیں کیتن سے، ہک ݙوجھے کوں مار گھتے سے، قاتل بݨ ڳئے ہیں۔ ایویں خواہ مخواہ اوندا میݙے اتے الزام، میݙا، او بھائی نہ کرو ایویں۔ اپݨے ٻچیں تے ترس کرو وے، اپݨی وستی تے ترس کرو، اپݨے پیو ماء تے جنہیں تہاکوں پالیے انہیں تے ترس کرو۔ ہک ݙوجھے کوں مارݨا نہیں، قتل نہیں کرݨا۔ لوکیں دی عزت دا خیال کرو، لوکیں دے گھریں دا خیال کرو۔ کتی باتاں تھی ڳئے؟ کتی باتاں؟ اے قرآن میݙے سامݨے، تساں پڑھیو ہی وے، آپ ݙیکھو چا، مزید ہی ݙکھائے چا۔ اے پنج باتاں ذکر کرݨ دے بعد اللہ تعالیٰ فرمیندے، ذالکم وصاکم بہ، اے میں اللہ دی وصیت ہیوے۔ کیندی وصیت ہے؟ اڄ دے بعد شرک نہیں کرݨا، اے میں اللہ دی وصیت ہے۔ ماں باپ نال چنڳائی کرݨی ہے، اے میں اللہ دی وصیت ہے۔ اولاد کوں روزی دی وجہ توں قتل نہیں کرݨا، اے میں اللہ دی وصیت ہیوے۔ فحاشی دے قریب نہیں ونڄݨا، اے میں اللہ دی وصیت ہیوے۔ تے نمبر 5، کوئی جان قتل نہیں کرݨی، اے میں اللہ دی وصیت ہیوے۔ ذالکم وصاکم بہ، اے میں اللہ دی تہاکوں وصیت ہے۔ اللہ آہدے میݙی وصیت تے عمل چا کرو، لعلکم تعقلون۔ اللہ آہدے میں اعلان کراں، اگر تساں انہیں پنج میݙے وصیتیں تے عمل چا کرو، میں اللہ تہاکوں سیاݨا بݨا ݙیساں۔ کیا بݨا ݙیساں؟ یعنی سیاݨے ہو تاں انہیں پنج چیزاں دا خیال کرو۔ اللہ کیا آہدے؟ لعلکم تعقلون۔ اوئے عقل والے ٻیٹھے ہو، عقل والے ٻیٹھے ہو؟ اللہ جیا۔ اللہ آہدے انہیں میݙے پنج وصیتیں دا خیال کرائے۔ لعلکم تعقلون، تاکہ تہاݙا عقل مضبوط تھیوے، پاگل نہ بݨو۔ تے تعقلون دا مطلب ہک ٻیا وی تیکوں ݙساں، یعنی جیڑھا انہیں پنج چیزیں تے عمل نہ کریسی تے انہیں پنج چیزیں اچ ملوث تھی ویسی، او سمجھو کیا ہے؟ ٻولیندے نہیں وے؟ او سمجھو کیا ہے؟ شرک کرݨ والا کیا ہے؟ ہݨ اچا الاؤ۔ جیڑھا شرک کرے اوندا عقل، جیڑھا اولادیں کوں قتل کراوے اوندا عقل، جیڑھا فحاشی دے قریب ونڄے اوندا عقل، جیڑھا قتل کرے اوندا عقل، ٻولو یار، جیڑھا پیو ماء دی نافرمانی کرے اوندا عقل۔ اللہ آہدے ذالکم وصاکم بہ لعلکم تعقلون، اے میݙی تہاکوں وصیت ہے۔ تے اے وصیت دا خیال کرائے تے اللہ تہاکوں کیا نصیب کریسی؟ عقل۔ کیا نصیب کریسی؟ اے ہک آیت مک ڳئی ہے، ٻی آیت شروع کروں، ٻی آیت شروع کروں۔ ایندے وچ کتی باتاں ہن؟ پنج۔ کتی؟ چھیویں بات۔ اللہ تعالیٰ نے فرمایا، میرے نبی، اے قرآن ہے، میرے نبی، انہیں کوں ݙس ݙیو۔ یا اللہ کیا ݙساں؟ اللہ دے نبی فرمیندن، اللہ فرمیندے، ولا تقربوا مال الیتیم، یتیم دے مال دے قریب نہیں ونڄݨا۔ یتیم دے مال دے قریب، یتیم دی زمین دے قریب، یتیم دے ورثے دے قریب نہیں ونڄݨا، یتیم دا مال نہیں کھاوݨا۔ اللہ تعالیٰ نے فرمایا، تساں چاچے ہو، تہاݙا بھرا مر ڳئے تے اوندی اولاد تہاݙے بھتریجے ہن، چھوٹے ہن، انہیں چھوٹے یتیمیں دی جائیداد دے قریب نہیں ونڄݨا، جے تئیں او وݙے نہ تھی آون۔ تہاݙی بھیݨ مر ڳئی ہے، بھݨیجے تہاݙے کے آ ڳئن، تے بھݨیجیں دی جیڑھی جائیداد ہے یتیمیں دی، اوندے نیڑے نہیں ونڄݨا، جے تئیں او وݙے نہ تھی آون۔ ایں نہ کرائے، چنڳی جائیداد اپݨے کھاتے چا پواؤ، تے جیڑھی ایویں ٻیٹ آلی تے دریا والی جائیداد ہووے، او یتیمیں دے ذمے لائی رہو۔ اللہ آہدے خبردار، خبردار، اے میں اللہ دی وصیت ہی وے، یتیم دے مال دے نیڑے نہ ونڄائے۔ قرآن دے ہک ٻئے مقام تے اللہ نے فرمائے، جیڑھا یتیم دا مال کھاوے، او اپݨے پیٹ اچ انگارے بھریندے۔ جیڑھا یتیم دا مال کھاوے، یأکلون فی بطونہم نارا، سمجھو اپݨے پیٹ جہنم دے انگارے بھریندے۔ اے چھیویں ڳالھ ہی وے، یتیم دے مال دے نیڑے نہیں ونڄݨا۔ ستویں ڳالھ، اللہ آہدے میرے نبی آکھ ݙیو، وأوفوا الکیل والمیزان بالقسط۔ ایویں کرو، سودا جݙاں ݙتا کرو، انصاف نال ݙتا کرو، کوئی چیز گھنو تے انصاف نال گھدی کرو، ناپ تول دا خیال کیتا کرو، ناپ تول اچ کمی نہ کیتی کرو، ترازو پورے رکھے کرو۔ جیڑھی چیز ݙیوو، او وی تساں انصاف نال، جیڑھی چیز گھنو تے او وی انصاف نال۔ کتی باتاں تھی ڳیاں؟ نہ، نہ، ست۔ کتی؟ ست۔ مال یتیم دے مال دے، میں ہک ہک دے اتے دلائل وی ݙے سڳدا، لیکن بس اتنا آیتاں پوریاں کرݨیاں۔ یتیم دے مال دے نیڑے نہیں ونڄݨا، شارٹ پیا کرݨا۔ نمبر 7، اللہ آہدے میزان دا خیال کرائے، ترازو دا خیال کرائے۔ اٹھویں بات، وَإِذَا قُلْتُمْ فَاعْدِلُوا وَلَوْ كَانَ ذَا قُرْبَىٰ۔ اللہ آہدے جݙاں وی اپݨے منہ وچوں ڳالھ کیتی کرو، معاہدہ کیتا کرو، انصاف کیتا کرو، عدل کیتا کرو، غلط ڳالھیں نہ کیتیاں کرو، رشتہ داریں نال معاہدہ کرو انصاف نال۔ اللہ پاک فرمیندے خیال کرائے، تہاݙے ڳالھیں اچ عدل ہووݨا چاہیدا ہے۔ جیڑھی ڳالھ انصاف دی ہووے، اوہا کیتی کرو۔ رشتہ داریں کوں نہ ݙٹھا کرو، اپݨے کوں نہ ݙٹھا کرو۔ ڳالھ اپݨی اولاد دے خلاف ہی کیوں نہ ہووے، ول وی کر چھوڑی کرو۔ جݙاں وی جملے الائے کرو، انصاف نال الائے کرو۔ نویں بات تے غور کر، اللہ آہدے وَبِعَهْدِ اللَّهِ أَوْفُوا، جیڑھے ویلے وعدے کرو، وعدے پورے کیتے کرو۔ اللہ نال کیتے ہوئے وعدے پورے کرو، تے بندے نال وی کیتے ہوئے وعدے پورے کرو۔ اللہ پاک نے نو باتیں دا ذکر فرمایا، تے نو باتیں دے ذکر دے بعد اللہ آہدے ذَٰلِکُمْ وَصَّاکُم بِہِ لَعَلَّکُمْ تَذَکَّرُونَ۔ او لوکو، لوگو، اے میں اللہ دی وصیت وے، میں اللہ تاکید پیا کرینداں، میݙے وصیتیں دا خیال کرائے۔ اگر تساں انہیں باتیں تے عمل چا کریسو، لعلکم تذکرون، ہو سڳدے تہاکوں میری نصیحت فائدہ ݙیوے۔ کتی باتاں؟ کتی تھی ڳن؟ کوئی نو آہدے، کوئی ست آہدے، کوئی اٹھ آہدے۔ کتی؟ نو۔ کتی؟ نو۔ تہاکوں پر نو۔ نو انشاءاللہ۔ کتی ڳالھیں تھی ڳن؟ میں ولا سݨداں تہاݙے کنے۔ اے اسلام دا خاصہ ہن ساریاں چیزاں۔ تے ساریاں دا تعلق وسیب نال ہے یا نہیں؟ ٻولو یار۔ او ہے یا نہیں؟ اڳلی تریجھی آیت، اے قرآن ہے۔ اللہ پاک نے فرمایا، میرے نبی، ہݨ جیڑھی ڳالھ میں کریندا پیاں، اینکوں سݨائے۔ اے میرے نبی، انہیں کوں ݙس ݙیو۔ اے قرآن ہے۔ آیت نمبر 153۔ اے میرے نبی، آکھ ݙیو، وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا۔ آکھ ݙیو، انہیں نو ڳالھیں دے اتے عمل کرݨا ہی اصل صراط مستقیم ہے۔ سمجھ آئی وے؟ جیڑھا انہیں نو باتیں تے عمل نہ کریسی، او صراط مستقیم تے نہیں۔ صراط مستقیم دی نشانی ہے بندہ انہیں نو باتیں تے عمل کرے۔ وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا، ایہو میرا سدھا راستہ ہی وے۔ اللہ دے میری ݙاہویں وصیت ہی وے، فَاتَّبِعُوهُ، ایں صراط مستقیم دی پیروی کرو۔ کیڑھا صراط؟ اے پچھلے ݙو آیتیں والا کیا ہے؟ اے ݙو آیتیں والا پچھلا کیا ہے؟ ٻولیندے نہیں وے۔ سدھا رستہ ہے، کیا ہے؟ سدھا رستہ ہے۔ تساں اگر ونڄݨا چاہندے ہو نا جنت وچ، رستہ ݙساں، رستے وچ شرک نہیں کرݨا، پڄ ویسو۔ اولاد کوں وی قتل نہیں کرݨا، ونڄائے پئے۔ ٹھیک ہے؟ اڳوں کوئی بندہ آ ونڄے، اوکوں مارݨا ہی نہیں، ونڄائے پئے۔ کیݙے ویندے پئے ہو؟ جنت وچ۔ رستے دے جیڑھے جیڑھے خطرات ہن، او اللہ سئیں ݙسن۔ سمجھ آئی ہے؟ فحاشی دا کتھائیں اݙا آ ونڄے، اوندے وی نیڑے۔ ٻولو یار۔ تے پیو ماء اڳوں آ ونڄن، توں انہیں نال چنڳائی کرݨی ہے، پٹݨا نہیں انہیں کوں، ناراض نہیں تھیوݨا انہیں نال۔ سمجھ آ ڳئی وے؟ یتیم دا مال اڳوں پیا ہووے، بھاویں جتنا مرضی چنڳا ہووے، نیڑے نہ ونڄائے۔ ٹھیک ہے؟ رستے اچ کسے گھنݨ ݙیوݨی پووے تو انصاف کرائے۔ رستے اچ کہیں نال ڳالھ کرݨی پووے تے پوری پوری انصاف نال ڳالھ کرائے۔ کہیں نال وعدہ کرو تے پورا کرائے۔ سمجھ آ ڳئی وے؟ وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا، ایہو میرا سدھا رستہ ہی وے، فَاتَّبِعُوهُ، ایویں پیروی چا کرو تے لڳے ڄلو، لڳے ڄلو، جیڑھیاں جیڑھیاں پرہیزاں دے شمی کریندے ڄلو، اللہ دے میرا وعدہ ہے، میں اللہ تہاکوں جنت نصیب کر ݙیساں۔ سمجھ آئی وے؟ وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ، اے ݙاہویں وصیت ہے، کیا کرو؟ پیروی کرو۔ اچھا، ول اللہ دے، وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ۔ انہیں دے علاوہ ٻنہیں چیزیں تے عمل نہ کرائے، متاں شیطان تہاکوں پھسلا ݙیوے، اے نہ ہووے تساں جنت والے رستے کے ہٹ ونڄو۔ انہیں نو باتیں دی پیروی دا تہاکوں میں حکم پیا ݙینداں۔ ݙاہواں حکم اے ہے کہ تساں انہاں دی پیروی کرو۔ وت اللہ تریجھی واری آہدے، ذَٰلِكُمْ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَتَّقُونَ۔ او لوگو، اے میں اللہ دی وصیت ہی وے، اے 10 باتاں میں اللہ دی وصیت ہن۔ 11ویں بات ہے، ایݙے اوݙے نہیں ونڄݨا، بس انہیں چیزیں دا خیال کریندے ڄلو، اپݨی زندگی دے ݙینہوار گزریندے ڄلو۔ اللہ دے ایویں کریندے آوسو، میں اللہ تہاکوں جنت نصیب کر ݙیساں۔ اے کتی چیزاں ہن؟ 10، 11 چیزاں ہن۔ سورۃ الانعام، 8واں سپارہ، آیت نمبر 151، آیت نمبر 152، آیت نمبر 153۔ اے اسلام دی خصوصیات ہن، معاشرے تے وسیب کوں ٹھارݨ دا بہترین ذریعہ ہن، جنت دا رستہ تے صراط مستقیم دی پہچاݨ ہن، اللہ دی وصیت ہن۔ انہاں باتاں تے اساں عمل کریسوں، اللہ ساݙی دنیا وی سوہݨی کر ݙیسی، اللہ آخرت وی سوہݨی کر ݙیسی۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ لا